سلام بینندگان عزیز، برنامه اخباری آزادی را با خبرهای آخرین تاجیکستان و جهان من مومین احمدی از استودیوی مرکزی رادیو آزادی در پراگ پیشکش شما میکنم. امروز 6 ایول است. نگاه به چند موضوع برنامه. طالبان جسد یک نظامی تاجیک را که در ساحل دریای پنج یافتند از افغانستان به تاجیکستان انتقال دادند. شاهدان میگویند در بدنش آثار تیر بود. روسیه پس از غصب لوهانسک اوکراین با استفاده از عملیات توپخانه‌ای فراگیری را برای تصرف دونتسک آغاز کرده است. از سمرقند و بخارا تا ترکیه و دبی پس از 2 سال لغو محدودیت‌ها تاجیکان برای استراحت کجا را انتخاب می‌کنند؟ بچه جوی گنده همین خودش هم درون دشام بهترین جای برای ما همین خودش نرمال نیست یه جو سرگردان شدن در کنار. جسد ظاهراً یک نظامی تاجیک را که در افغانستان پیدا شد طالبان امروز به تاجیکستان دادند. جسد را روزی 6 ایول از ناحیه شیکه درواز افغانستان از کنار دریای پنج پیدا کردند. چند ساکن دهه جارف درواز افغانستان بر رادیو آزادی گفتند در تن جسد لباس‌های نظامی متعلق به تاجیکستان است. به گفته شاهدان در قفس سینه او آثار تیر دیده می شود. مقامات تاجیک پیدا شدن جسد را تصدیق کردند ولی گفتند که شخصیتش هنوز معلوم نشده است. مقامات درواز تاجیکستان گفتند که روز 20 می تا کنون جسد غرق شده ها را در رود پنج جستجو می کنند. پیشتر خبر نشر شد که گروهی از نظامیان در راه به خاروق ناپدید شدند. چند پیش جسد یکی را از کنار رود پنج یافتند. بعد تصرف لوهانسک جنگ روسیه در دونتسک اوکراین شدت گرفته است. نیروهای روسیه روزی 5 و 6 ایول به چند شهر و محله های این قسمت اوکراین ضربه زدند. مقامات اوکراین از کشته و زخمی شدن مردم آسایشته خبر می‌دهند. آنها میگویند نیروهای روسیه به هدف به محله های اهالی نشین و زیربنیادهای غیر نظامی ضربه میزنند. روسیه این ادعا را رد میکند. همکارم کیومرث عطا گزارش می‌دهد. نیروهای روسیه روز سه‌شنبه حمله فراگیر را به منطقه دونتسک آغاز کردند و با همین جنگ 5 ماهه روسیه در اوکراین به مرحله نو وارد شد. نظامیان روسیه با هدف اشغال قلمروهای بیشتر اوکراین با تانک و توپخانه به چند شهر و محله های دونتسک ضربه زدند. از جمله در ضربه ها به فروشگاه شهر سلاویانسک دست کم 2 نفر کشته و 7 کس زخمی شدند. از دکان فروش قسم های احتیاطی ماشین ها دود سیاه به هوا پیچید و آتش رسته و دکان های دیگری بازار را فرا گرفت. وزارت دفاع روسیه میگوید که منطقه های اهالی نشین را هدف نمیگیرد. این نهاد تاکید کرده است که برای نابود کردن نقطه های فرماندهی و توپخانه ها در دونتسک از اسلحه دقیق و هدفرس استفاده می کند. با اشغال لیسیچانسک نیروهای روسیه تمام قلمرو ولایت لوهانسک را تصرف کردند. این یکی از هدفهای اساسی نظامی مسکو بود. همکنون حربیان روسیه تلاش دارند تمام دونتسک منطقه دیگری دونباس اوکراین را اشغال کنند. روسیه از آغاز جنگ طلب داشت که اوکراین لوهانسک و دونتسک را به جدایی طلبان تحت حمایت مسکو که استقلالیت خود را اعلان کردند بسپارد. رئیس جمهور اوکراین ولادیمیر زلنسکی روز دوشنبه گفت با وجود بیرون رفتن نیروهای اوکراین از لیسیچانسک آنها مقاومت را در این منطقه ادامه می‌دهند و گفت که سربازان کشورش دیگر باره این ولایت را پس می‌گیرند. والی لوهانسک اعلان کرد که نیروهایی که از این شهری بمباران شده عقب نشینی کردند روز سه‌شنبه در دونتسک خط نو دفاع را اشغال کردند. در درگیری ها برای لوهانسک به خصوص هنگام محاصره شهرهای اطراف لیسیچانسک و سیورودونتسک هر دو جانب تلفات زیاد دادند. در تاجیکستان تحقیق پرونده رستم سید احمدزاده دادرس دادگاه ناحیه باباجان غفوروف ادامه دارد که او را به برآمدن از حد وکالت‌های منصبی و رساندن خبری بر دروغ متهم می‌کنند. او را روز 29 میون در دوشنبه دستگیر کردند، اما نه تنها دادرس بلکه کاتبه او عزیزه حیدرова نیز به قلابی متهم شده است و این زمان در بازداشت است. همکارم میرزا نبی خالقزاد این موضوع را پیگیری کرد و در استودیو با ماست.
میرزانبی ابتدا درباره بازداشت رستم سید احمدزاده صحبت کنیم، چون بازداشت دادرس در کشور احیانا صورت میگیرد. بله مومن، مرافعه رستم سید احمدزاده در دوشنبه روز 1 ایول صورت گرفت و همان طوری که خودت گفتی او را با برآمدن از حد وکالت‌های منصبی و رسانیدن خبری بر دروغ متهم می‌کنند. اما آنگونه که ما از منبع‌های خود شنیدیم، رستم سید احمدزاده خود را بیگناه می‌شمارد و گفته است در جریان تفتیشات بیگناهی خود را ثابت خواهد کرد. بر اساس امر دادگاه رستم سید احمدزاده باید 2 ماه و تا زمان انجام یافتن تفتیشات در بازداشتگاه می‌ماند. حالا معلوم نیست دادرس ناحیه باباجان غفورов چی کار کرده است که از حد وکالت‌های خود بیرون رفته است و یا چگونه خبر دروغی را پنهان کرده است معلوم نیست. اما افراد علاهیده‌ای که ما با آنها صحبت داشتیم میگویند که انگیزه اصلی به جنایت متهم کردن قرار سودیه در باره یک ساکن ولایت سوخت است که او را بیگناه اعلام کرد و در تاجیکستان بسیار کمی حالت‌ها پیش میاد که سودیه برخلاف وجه و دلایل دادستان کسی را بیگناه اعلام کند. بله، اما اینجا قضیه کاتبه او چی ارتباط به بازداشت رستم سید احمدزاده دارد؟ چرا او را هم دستگیر کردند؟ واقعا عزیزه حیدر ورا کاتبه رستم سید احمدزاده در ناحیه باباجان غفورov قبل از او یعنی روز 10 ایون دستگیر کردن و به دوشنبه آوردند. مادرش میگه که او را به قلابی در خرید خانه متهم میکنند و ادعا دارد که مفتشان از این راه دخترش را مجبور کردند که بر ضد سید احمدزاده شهادت بدهد. گذشته از این مفتشان گویا به مادرش گفتند که عزیزه از رستم سید احمدزاده حامله است. برنا حیدر به ما گفت با دخترش در سیزا صحبت کرد و او تاکید کرد که گناه ندارد. کامکا گپ زدم همون که برو آوردم منو گفت این همه شما آبشتی رئیسم منو آوردگی من دیگه درباره به هیچ نمیدونم. میرزانبی خودی مفتشان مقامات دادستانی به این ادعاهای جدی جواب دادند، آنها چی میگویند؟ ببینید مومن، ما هر وقت اگر پرونده جدی بود و یا ادعای جدی نسبت به کسی از جمله به مقامات بود، ما حتما زنگ میزنیم، تلاش میکنیم از مقامات پرسیم که تا کجا این گفته‌ها جدی هستند. اما تلاش ما برای دریافت پاسخ دادستانی کل به این ادعاها و پرونده سید احمدزاده بی نتیجه انجامید. رستم سید احمدزاده سال 2017 دادرس دادگاه ناحیه باباجان غفورov تعیین شد و تا کنون ما فرمان درباره از مقامش برکنار شدن او را ندیدیم که رئیس جمهور صادر میکند. از بس که دادستانی خاموشی اختیار کرده است، مادر عزیزه به عنوان رهبر تاجیکستان از جمله امام علی رحمان و رسم امام علی نامه نوشته و از او خواستند که در تحقیق عادلانه پرونده دخترش مساعدت کنند. همکارم میرزانبی خالقزاد درباره پرونده رستم سید احمدزاده دادرس ناحیه باباجان غفورov و کاتبه او صحبت میکرد که هر دو بازداشت شدند. برنامه را با گزارشی از استراحت ساکنان در تاجیکستان دوام می‌دهیم. برخی ساکنان پس از 2 سال محدودیت‌ها به خاطر جلوگیری از کووید 19 سفر برای استراحت در خارج را آغاز کردند. ساکنان میانه حال سمرقند و بخارا را انتخاب کردند و ثروتمندان بیشتر به ترکیه و دبی می‌روند. گروهی زیاد هم بنابر بیپولی به هیچ جا نرفتند. همکارم ملیشیر ظریفی و شهلای عبدالله گزارش می‌دهند. بعد 2 سال محدودیت‌های پاندمیای کرونا ویروس، این تابستان ساکنان تاجیکستان استراحت خود را در مکان‌های گوناگون سپری می‌کنند. جهانگیر از آنهایی است که به تازگی از استراحت برگشته است. تابستان من سفر کردم به ترکیه، به استانبول. در همین تابستان خیلی نغز گذشت سفر، 1-2 هفته ایستادیم، استراحت کردیم و بعد از اون به تاشکند هم رفتیم استراحت کردیم و به سمرقند هم رفتیم استراحت کردیم. جهانگیر استراحت تابستانه را با گروهی از دوستانش گذرانیده است. میگوید قبل از سفر مکان‌های استراحتی را از طریق اینترنت پیدا و انتخاب نمودند. همراهی رفیقانم ما می‌خواهیم که تقریبا بعد از 1 ماه به اروپا رویم و در دوام 1 ماه اروپا را چرخ زنیم. نه همه مثل این جوان امکانی در خارج از کشور گذراندن استراحت را دارند. زندگی برخی ساکنان با یک معاش می‌گذرد و توانی به استراحت رفتن را ندارند.
ҳарчанд саёҳату ҷаҳонгардӣ барояшон писанд аст. афроди истироҳати тобистонаи худро дар гӯшаҳои сайёҳии кишвар мегузаронанд. рафтам варзоб рафтам пештарак қайрохун рафта будам суда. агар шавад худо хоҳад ӯзбекистон ба меравем бухорои самарқанд. авачаҷа ҷойи ганда ами хидаш ҳам дурун душаме беҳтарин ҷой барои мо ами хидаш нормал нет е ҷо саргардон шуда дар конес ягон давлати хориҷа бизнесменон мераванд дубай турсияу одамое ки хат бо дари ҳамсоя сол мамлакати ӯзбекистон дар хеш таборошон аста хабаргирӣ меранд мебиёнд. намояндагони ширкатҳои сайёҳӣ дар тоҷикистон мегӯянд пас аз 2 соли пандемияи COVID-19 тобистони имсол дигарбора барои сайру гашти кишварҳои дигар муроҷиатҳо мешавад. дар фасли тобистон талаботи мардум бисёртар ба Турсия, Анталия, Египет ва Дубай бисёртар аст. ҳамарӯза тақрибан 2-3 нафар ба мо муроҷиат мекунанд барои Анталия рафтан. ба иттилои масъулони ширкатҳои сайёҳӣ, хоҳишмандон дар кишвар истироҳати худро асосан дар Туркияву Дубай мегузаронанд ва нархи харҷи хидматрасониҳо вобаста ба интихоби муштариён аз $600-700 амрикоӣ сар мешавад. ба қавли онҳо, вақтҳои ахир хоҳишмандони сафар ба шаҳрҳои Самарқанду Бухорои Ӯзбекистон бештар шудааст. русия пас аз ҳамла ба Украина таҳти таҳрим қарор дорад ва аксари мамолики ғарбӣ содиротро ба ин кишвар манъ карданд. русия ҳоло бештар ба молу маҳсулоти кишварҳои осиёи марказӣ ниёз пайдо кардааст. дар ҳамин шароит як ширкат дар Хатлон иҷозаи содироти шарбати мева ва сабзавотро ба Русия дарёфт кардааст ва имсол бояд миллионҳо литр шарбатро ба ин кишвар фурӯшад. ҳамкорам Шаҳлои Абдулло дар бораи омодагиҳои деҳқонони хатлонӣ барои содироти маҳсулоташон ба хориҷ гузориш омода кардааст. шарбати зардолу, гелос ва шафтолу инҷо кор кард ва ба зарфҳо гирифта мешавад. қарор аст он ба бозорҳои Русия содирот шавад. кормандони корхонаи коркарди меваю сабзавот дар ноҳияи Ёвон бояд сари вақт зарфҳоро пур карда барои содирот омода созанд. ин зан бояд шарбатро бо гармиаш ба зарфҳо гирад. ин корро бо эҳтиёт анҷом медиҳад. ӯву ҳамкоронаш имрӯзҳо серкоранд, чун мева фаровон асту кор зиёд. корхонаи Нури Арбоб дар ноҳияи Ёвон иҷозаи содироти обмеваи тоҷикиро ба даст оварда қарор аст имсол беш аз 300 тонна ба хориҷ содир кунад. Россия қадим мо гапнам кардем. вақте ки содир шуд мо мувофиқи ҳамин шаҳрнома мо чие ки розим аст ҳамон заказ мекунам модам мисол гап тамад ёки сок ёки варени павилла чие ки мувофиқи ҳамин заказ явор мо тайёр мекунем. ин коргоҳ аз 1400 гектар боғ ҳосилро ҷамъоварӣ мекунад. соли гузашта 500 тонна шарбати сабзавотро ба хориҷ содир кардааст. дар гузашта танҳо меваю сабзавоти тоза содирот мешуд. ҳоло мева ва сабзавот баъди коркард ба хориҷ содирот мешавад. ин коргоҳи беҳбудӣ дар ноҳияи Кушониён аст. 700 тонна зардолуи хушкро ки бо риояи стандарти ҷаҳонӣ омода шудааст ба харидорон пешниҳод мекунад. маҳсулоти ин корхонаро Исфара Фуд аз Хатлон ба Хуҷанд ва ба хориҷ содир мекунад. Хатлон вилояти кишоварзӣ дар ҷануби Тоҷикистон аст ки зиёда аз 40 000 боғҳои ҳосилдеҳ дорад. содироти мева имсол беш аз 2 тонна будааст. дар маҷмӯъ 44 937 тонна мева бештар содирот шудааст. танҳо хоҷагиҳои азим метавонанд меваро ба хориҷ содирот кунанд. дар баробари содирот 10 тонна меваю сабзавот ки содирот намешаванд бидуни коркард талаф меёбанд. ахбори озодӣ ба поён расид. мақолаҳои хонданӣ ва навору аксҳои дидании бештарро дар вебсайти озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбук, инстаграм, телеграм, твиттер пайдо кунед. то дидор, худо нигаҳдор. бо барномаҳои радиои озодӣ бимонед.